ہر یک فلمے وتی کسے بجٹے بیا، چچو آؤٹ ڈور شوٹنگ آ، چچو آؤٹ ڈور سین آ، چچو انڈور سین آ، فلم سر تو جی ہمینچو گیش خرچ کرے تو کسے فلم تئی بہتر بی۔ نو مستریں مسئلہ تئی بجٹ، بچہ زر بی تو ٹیکنیکل مردم پیدا کت کنے، تو تئی شش چار پانچ مردم کسے دیم دات کنے کہ انسٹیٹیوٹ یا ڈنا دیم دات کنے، آ کسے سکاں یا مردمے صحیح مانا کسے کیمرہ مین سکی یا مردمے کسے 2 سال کورس کن ڈائریکشن کسے سکی۔ دگہ یکے کسے سینماٹوگرافی، اے دگہ سجہیں تئی فیلڈ کور باں۔ تو پروفیشن مطلب ہاں، جوڑ بی۔ تو پروفیشنلی کار کت کنے، نو بجٹ نہ بوگا، پیسہ نہ بوگا تو ہچ کار کت۔ یک فلمے تو کسے آئیے تر گوادر یک سینے کسے مطلب شوٹ کنگی، یا کراچی شوٹ کنگی، یا دگہ جاگہ شوٹ کنگی، تاکہ تئی کرا بجٹ نہ بی، آ تئی کسے ہما ریکوائرمنٹ پورا نہ با سینے، تو ہمے دا کنے، ادا کنے، آئی تو کمی کے۔ نو مستریں چیز بجٹ ہے۔ بجٹ ءِ مسئلہ ایشی کہ تئی کرا بچہ فلم و تر انچو پیسہ نہ دیا۔ اے حقیقت گپے، بلوچ فلم، بلوچی چوشیں فلمے نہیں کہ ما 8 و 10 لکھ کلدار کمائینتا۔ من نیش کتا دنیگتا، بلکہ منی علما نہیں۔ بلے ایشی مستریں مصیبت ایشی کہ سینما مئے کرا نہیں۔ اے پوریں کسیں علاقہ سینما نیست۔ بلے ایشی متبادل ایشی کہ سنگتاں گند و نند کتا، چی یک کسانیں چیزے کتا کہ پروجیکٹرانی سرا کسیں چلائینتگاں فلم۔ پروجیکٹر مثلاً یک شوئے چلائینتا تربت ءَ، یک شوئے چلائینتا گوادر ءَ، یک شوئے چلائینتا مند ءَ یا تمپ ءَ۔ ہمے وڑا چلائینتا، بلے پدا ہم چوشیں خاصیں انچو کسیں انکم تئی کرا نیاتکا کہ تو ہمے زراں دگہ کسیں مستریں شتریں فلمے بنائے، زیادہ زیادہ لکھ کلدار تو کمائینتا۔ لکھ و 50 ہزار کلدار اتکا، نو تئی یک شریں فلمے واسطہ اے کافی نہ ہاں۔ اسکریننگ یک حدے تک شریں وڑے ءَ بہ بیت، ترا کسانیں سپورٹ کاں یک حدے تک۔ بلے آ چیز کہ سینما کاں، ایشی آ وڑا کت نہ کاں انگت۔ صحیح، مطلب تو اے کہ اے سفر تئی کہ جاری ہیں، تو بجٹ ءِ حوالہ ءَ ترا آ مز نہ رستہ کہ ترا بہ ملی، نو تو شتریں چیز مطلب تئی ایشی کہ بلوچانی تئی دلبڈی ترا بدیانتی۔ تو چے حد ءَ تک بلوچاں ترا ستا، مطلب پذیرائی داتا، چے وڑا ترا آیاں ساڑاتا، اے کار دلبڈی داتا، تنیگتا تک؟ بچا مئے قوم دلبڈی داں۔ اے نہیں کہ ما بگوشیں کہ مئے قوم کسے دلبڈی نہ داں، بالکل داں۔ بلوچ فلم انڈسٹری توکا ہرچ مردمے کہ کاراں یا تنیگا اے واسطہ کاراں نہیں کہ من کسے کمائی کئیں یا منا پیسہ رسی۔ اے مردمانی مہر، مئے چاروکانی، مثلاً آ ترا چاری، تئی قوم ترا چاری، تئی چک ترا چاراں، تئی کسے مات و گوار ترا چاراں، کسے تئی کماش ترا چاراں۔ اے ہمے دلبڈی کہ ہمے دلبڈی تنیگا اے قوم داشتہ۔ مطلب اے فیلڈ ءِ توکا داشتے کہ کاراں ایں۔ حوصلہ بالکل رسی۔ نوں تئی سرا ایں، ترا ڈیپینڈ کا تو چے حدا شریں کار کت کنے۔ ہمینچو شرتریں کار کنے کہ ترا گیشتر دلبڈی ملی۔ مردمانی کسے سپورٹ ترا گون بی۔ ترا باز مردم سپورٹ ہم کت کو کن یک حدے تک۔ نوں اے بلوچ قوم بالکل کسے ما وتی پورے قوم ءِ کسے اے چیزا محنت ءَ کریں کہ آہانی دلبڈی بوتگ کہ تنیگا ما اے کسے فیلڈ ءِ توکا ہست۔ صحیح۔ فینز، تئی فینز، تئی لوٹوک، ایشانی چو معاملہ ہستیں گوں تو رابطہ یا کہ تئی آٹوگرافس، اے وڑیں چیز بوتا کہ اکثر پروفیشنل مردماں اے چیز باں۔ جی ہاں، بالکل۔ فینز چوشیں تئی ہستیں؟ ہستاں، ہستاں۔ ہستاں، باز جگہ ڈیکوراں تو کسے ترا مہر دیاں، لوٹاں کہ تو گما بو، تئی گما فوٹو گراں، ترا جست کناں، تئی کسے سک باز ترا آٹوگراف ہم گراں، ہستاں اے چیز گوزگاں نا، ہستاں بازیں پروگرام آئی توکا ما شتگیں، اسکولانی پروگرام بوتگاں، دگہ کستیں تھیٹر بوتگاں، یا فلم، مطلب اسکریننگ بوتگاں، چونکہ اے پروجیکٹرانی سرا چلائینتگاں، سنگت کاں، دگہ علاقہ مردم کاں، ترا گنداں کہ ترا نیستا، ترا سک باز مہر دیاں، اے چیز ہستاں۔